ήταν να κουβέντα αυτό προς τη λαβαρίτα αυτορότητα. Αλλά περίπτε με τη λαρουγού μια καταφτεύρας πάντα είναι αυτό λέω κατά κάμπλα άτομα του λίγη πίσω μιας αλλά περίπτε με τη λαρουγού τα παιδιού πράγει παρεθούνε ο πρώτο τα πει τα πάμε του λίγη αλλά περίπτε με τη λαρουγού καταφτεύρας πάντα είναι αυτό. Δείτε τα καταφτεύρας πίσω τα λίγη πίσω τα προσκαλέρω πίσω. Ahora está sentado.
لبيك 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 يا رسول الله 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 تاج داري ختم نبوت زندہ باد زندہ باد فرمائی کہ قوت عشق سے ہر مست کو بالا کر دے اور دار نائس میں محمد سے اجالا کر دے لے مجھے علیہ السلام دا عشق و وفا دا ہم طاقت چلے دا روح ہے اللہ زوانا قوت دے بدے باندے بدہ ہر پست کر لے آبا رسی آلا کا بدے باندے بہ ہر کمزور چلے آبا طاقت رکھی گی اور بدے باندے بہ ہر شکست کر لے آبا مفتح آبا نے بدلی گی اور جدا طاقت نے بھی ریاض ساتھے دا دنیا کا عام طاقتنا اور قوتنا اور ریاض ساتھے دا دنیا دا مال و متاع اور اسباب دا اس قسم فائدہ بے مسلمان نہ ورکے مخلدان دا مغرب کوشش نہ ہو چھے مسلمان چلے دے بدور اسلام دے اخبر مذہب تا خوبہ دے والے خیر دے کہ قائلشی جیرہ منظر رجا تکا تحایت عبادات دا دا اسلام من دے اور دے کوئی نلوے کوشش شداؤ کرو چھے بدور نظام دا دینا اسلام باہ لے اور دا دیو پزیرنوں کے دارا آواز چاہے چھے پرے دا نظام نم اسلام نہ دے اسلام منزے دا منظر بس رجے زکا تا جنوں کے دارا کرے اور بچے اور صحیح شبیتہ حجت کری اور دیا عمری کری ندا بستا سبانے بانے دے کوئی نخل مسلمان اگر کدے چھے کندے دا وقت ظالم کے عبد تا دے کوئی نا آول سر بیٹ کری اگر کدے دا فرنگی نظام کی خوشا لے اگر کدے دا چھے کندے ما آمد دا اسلام دا دا وطن کے مسکے چھے دا دا پا کلی کے نافذ دی اور بس چھے دے حجنا کئی عمرے کئی منزونا کئی روجے زکاتنا تشبیہ رہی بس کوئی شکا سوائے چھے دا دا کوئی نخل مسلمان آگی چھے مونگا دا کم ذہن جوڑ کر تو بڑے بانے مونگا دا دا اندوئی نظریہ کشی بس کرا کر جنر مسلمان دا نظام خبر کئی را آگا مسلمان دا خلق کے گندے خلق ہوئی یہ طرف دور تا دیشگردی ہوئی کوئی دا دیشگردی کئی بل طرف دور تا سیاسی ہوئی کوئی دا چکا بے خبالایا پرے خوادا دسو کو خبالایا پرے خوادا دے کو بر طرف بان دلا رو درہم کو آتا شاہ پسان ہوئی کوئی دے چکا بے مفاق پرش شو شاہ پسان شو دا صرف دا مغرب کار چاہی ویچ دا مسلمان با دا نظام اسلام نہ لرکی مخدادان پہلے رنگ باندے چڑے دا مبارک دور رنگ دا اور یا نوی دا تجدید یا دا وفا رنگ دا اور دلوی زینونا دے لاکونا دا پلونا دا محلونا دوستان رہتے مکیگی دا پیغام ضروری گرن چی دا کب نظام دا پار زمان محبوب علیہ السلام میدان دا افت کی ولارو اور دا کب نظام دا پار زمان محبوب علیہ السلام واخونا مبارک چی کب نظام بھی شوی دی دا کب نظام دا پار دا حضور علیہ السلام مبارک نازنین جسم مبارک مبینو باندے زور شوی دی اور دا کب نظام دا پار دا حضور علیہ السلام خبور صحابو با میدان کے رخبور وجودی رو ٹکڑے پیش کری دی اور دا کب نظام دا پار دا محبوب علیہ السلام صحابو آگی وطن پر خوانے دی اور پتا سے انداز مانے پر خوانے دی چی بخبر جن کی بیا پر وطن واپس نلی لی دلی دا کب نظام دا پار چی صحابو خبر بچی پر خوانے دی اور بیا چی کندے پر نور ملکنوں کے اور بیا پر نور زینوں کے داری کبرنا اندر نوشی بھی جا اخبر بچی بیا پر جن کی دلی لی دلی دا کب نظام دا پار چی رضور علیہ السلام مبارک خوابو صحابو پر یو یو رز باندے پر یو یو رز باندے پر سورو صحابہ دخبر وجودنا نظرانیت پیش کری دی نندار نظام دا پارا آواز پورتا کرو خلدہ یہ خبر آگا جراغی دا پارا آواز پورتا شی دا آر نظام دا پارا خبر کرو خلدہ یہ خبر آگا جی انسان نہ ہوئی بلکہ پورتا ظلم دارے جدا آر نظام خبر کرے نو بیاتا دا اسلام نمبابی کیے گے بیاتا دا وطن نمبابی کیے گے بیاتا چکا بے جدور نمبر پیشکر جوئے گے زکتہ دردانو نن میں ہوں گا سوچ کر کہ اسلام صرف دروجے زکاة حاجت عبادات نم کرے نبیہ محبوب علیہ السلام تُرہ پلاس باندے بنفس نفیس پہپلہ باندے تُرہ پلاس امیش زلہ میدان کے لو درے دے تُرہ پلاس باندے کہ اسلام صرف دینوں میں حضور با خبنی عزبین صحابہ سلولا اولا پہلے میدان دا جنتا دا تُرہ سرا دنے زر سرا نلے گل کہ اسلام صرف دینوں میں نبی آبا سیدنا امام حسین
نتبر حج دپار عازمین حج کرلے دہاجی راجو کرم سفر باندے روان شو او اہل حج پا مطاق امام حسین مقام و زمان پریدی مدینہ منورم پریدی و دا نظام اسلام دا نفاظ دپارا دا کربلا مولا میدان تزین اگی مبارک تا اجازت تو ہو چکا مسجد نبوی کی منزول کرے اگی مبارک تا اجازت تو ہو چکا مسجد نبوی کی درود وحیلے ذکر و اسکاری کرے او خط پروتوکول کے کہے مرزنم کولیشو خط پروتوکول کے کولیشو چی صرف اندر ظالم تشتر دن کرے دادا پیادے کرے دا یزید نو دا ہاتھ سے چکم دے کولیشو مگر آگا مبارک سچنو کا سری دن لکا تا قیامت پورے دا حضور علیہ السلام امت تا علمان تا قدس ورکا چی خبردار حسینیت نا دے جذبت حسینیت نا دا حسینیت نا دے جب زامان رابان لکا مقام
ساری دنیا ارادہ دا سعودی او ارادہ دا امارات نا ادا حساب کتاب اکثر چلے عرب ہویت باندے نہ دے او حساب کتاب باندے تو انا اکثر سوال ہے مگر جب تک ہم خراب نے پر کر کے اس بھی دے نظر ہی نہیں ماں باپ پر خطر کو مانے چا تے سے انسان کو نہیں لے بڑے خطر عمر کی چاہ رہا ہوں کہ جواب دے پر خطر کو مانے چا نہیں نماز نے دی دے دے سے انسان سرت دے بھی خوشی شو نہ ہوشی دے پارا خود نشتا وہ جو بولے سنا معمولی ہونا کہ راکی کی بشر دے زنا لگا تے دے زنا لگا روجے خراب ہے اختلف خراب ہے اللہ
ಕಡೆಗೆ ತನ್ನ ಅಜರವನ್ನು ತುಳಿದ ಲಬ್ಬನ ಕೂಡ ಬಂದಿರಾಕ ಇದನ್ನ ಈ ಭಾಗದ್ದು ನಮಗೆ ಇಡೀ ಕಬ್ಬಿಡಲು ನಾವು ತಾಲೀಮ್ ನಮಸ್ಕಾರ ಮುಂಗ ಸುಯು ನಮಗೆ ಬಾದ ಬಸವಿ ಮದಾಸೆ ಬರತ್ತೆ ಮುಖುಶ್ ಬಾಮಾಯ್ಕಿ ನೀವು ಮುಂಗ ಅಲ್ಲ ನಾವು ಜಪದಾಯಕದ ಸಮಾತ್ ಕೊಡೆ ಮಾತ ತಮ್ಮ ಕಡೆಗೆ ಅವರ ಮುಂಗಡ ಮುಬಾರಕ ಮ್ಯಾಶ್ವ ಅಸಂದರ ತಪ್ರಂ ಚಿದವು ಜುಗ್ದ ಜುಮಾತ ರಾಮತ್ ಪಕ್ಕಿ ಸೇವಾಶಿ ಲೇತಕಾಫ್ ರಾಮತ್ ಜುದಾವಿ ದೇಶಮಣಿ ದವಸ್ತಿ ಕಂದೆಯ ರಾಖ್ಯಸ್ತಾವ್ ಆಯತ್ ಜುದಾವಿ ಮುಂದಾರಕ್ಕೆ ರತ್ತೆಲ ಅವರು ಕುಲಿ ಕುಲಿ ಮದೆಲ ಸರಾಗಾನಿ ಜುದಾವಿ ಅರಾಯ ವರ್ಷಿ ವಾಪಸ್ ರಾಶಿ ಶೇತಾನ್ ರಾಜಾಶಿ ಉದಸಿ ಕಾಮ್ಯಾಫಿ ಜನ್ಸಾ ಮೈರಾನ್ ಪಾಕಿಶಿ ರಾಜೇ ಜುದಾ ಆಮದುಕು ಎಸಲ್ ಲಾ ಕದೇ ಮ್ಯಾಶಿ ರಲ್ಲಾ ಬಂದಗೆ ತಜಾನ್ ನಿವಲೆ ಇನ್ಶಾ ಅಲ್ಲಾಹ್ ತಾಲಾ ಮುಂಬತಿ ಕಹೈರಿ ಮುಂಬದ ಕಮ್ಯಾಶ್ಕಿ ಮುಂಬದ ಅಲ್ಲಾಹ್ ಕರೀಂ ಜಲ್ಲ ಜಲಾಲು ದರಜಾದ ಪಾರ ರಬ್ಬಲ್ ಮಹಬೂಬ ಅಲೈಹಿ ಸಲಾತು ವಸ್ಸಲಾಮ್ ಮುಬಾರಕ್ ದರಜಾದ ಪಾರ ಇನ್ಶಾ ಅಲ್ಲಾಹ್ ಬದಾವೆ ಮ್ಯಾಶ್ ನಮಸಂ ರಬ್ಬಲ್ ಜುಮ್ ಹತ್ತಾ ವಸ ಕೋಶಿಶ್ ಕರು ಜಿರಾ ಅಲ್ಲಾಹ್ ಬಾಬಾ ಮಹಬೂಬ ರಜಾ ಕಿ ದೇ ಆಮೀನ್ ಅಲ್ಹಮ್ದುಲಿಲ್ಲಾಹಿ ರಬ್ಬಿಲ್ ಆಲಮೀನ್ ವಲಾಖಿರತು ಲಿಲ್ ಮುತ್ತಕೀನ್ ಅಸ್ಸಲಾತು ವಸ್ಸಲಾಮ್ ಅಲಾ ಖೈರಿ ಖಲ್ಕಿಹಿ سيدنا محمد وآله وأصحابه أجمعين يا الله كريم جل جلاله رسول الله صلى الله عليه وسلم دي نزلي لك ولي رحمة الله وفر دربار دي تدي دار نزلي قبول ونزول كي دارة مخير وشالة وردوا كي قبول مصيبت ونو تقريب ونو نايم ويا مخبر ونمان ونو ساته ودي مبارك ورس بانده انتظاري ستك كلا قبول وندقان الله آج يا رب مدوري وار كي آگا چيدا مدوري ناقص دا آگا چيدا مبادتنا کمزوري دي ودي كم هر سوم رب کمزوري شو او هر سوم رب ناقار شو